در تي وڪامي وياسي دلبر جي در تي ڪندو قرب پنهنجو ٻانهيء جي گهر تي وڪامي وياسي وڪامي وياسي وڪامي الله وڪامي او وڪامي وياسي دلبر جي در تي ڪندو قرب پنهنجو ٻانهيء جي گهر تي. اسان کي سائين ننڍپڻ کان وٺي ڪري شوق هيو تقريبن اسان ڏهن ٻارهن سالن جا هياسين يا پندرهن جا ئي ته اسان کي اسان جي والد صاحب ٻڪريون وٺي ڏنيون ان سان گڏ اسان هڪ هي بٽا آهي جيئن ٺڪريون آهن جيئن دلو ڀڳل ٿئي يا ڪجهه به ان جي ٺڪري ٺاهي ان سان گڏ خالي يڪتارو نه هوندو ان تي ڳائيندا هياسين اسان کي ان کان وٺي ڪري شوق آهي پوء ان کان بعد ۾ وري فقيرن جي محبت صحبت ۾ آياسين روح ئي معنيٰ خواهش هڪڙي معنيٰ راڳ روح جي غذا هوندو آهي ان جي موجب مان هي پنهنجو يڪتارو ٺاهيو آهي جنهن تي معنيٰ مان هڪ ڪلام ڳايو جيڪو هينئر سوشل ميڊيا تي هلي ٿو پيو سڀني کي خبر آهي تمام دوست جيڪي ٻڌن ٿا جيڪي اسان کي لائڪ ڪن ٿا جيڪي ٻڌن ٿا توهان کان فقير گهڻا گهڻا ڀائر آهيو توهان ۽ توهان جو سائين مان ظاهر مان هڪڙو ئي آهيان مان پاڻ ئي ڀاء آهيان معنيٰ پنهنجو پاڻ ئي آهيان جيڪو ڪجهه آهيان منهنجو پيء آهي اهو به هينئر ضعيف آهي سڀني کي خبر آهي ۽ منهنجي گهر اهي حالات جيڪي آهن سڀ نهايت ئي معنيٰ هڪ جيئن چئجي معنيٰ غربت اهڙي چئجي جو معنيٰ اڄ آهي ته سڀاڻي نه هوندو. ماڻا ڪر ڀلي محبوب ماڻا ڪر هي لڳين ٿو پيار جي قابل اوڙي ها پاند ڪپڙي جو ڇني ڦاڙي الا ڇڏايان هي هي اڙي ها پاند ڪپڙي جو ڇني ڦاڙي او ڇڏايان مگر توسان اڙي آ دل مگر توسان اڙي آ دل ڀلي محبوب ماڻا دل دا دلبر ڄاڻي دل دا دلبر ڄاڻي دل دا دلبر ڄاڻي سهڻل سانگ بڻايم جوڳي رمضان لا.